درنا پزور اخلم اسلام غدار دا وطن غدار کوم غدار دا خپل وطن خپل واکی درنا پزور اخلم تاسی تمو او ظلم جبر پو مونگ داسی کڑی لکتلی غند حساسی مسور اور اخلم دا قیدیانانو پیر ختم نبوت دخمنا تخت دینشی دی زیادی بدر نپور اخلم کنزل راتا غلطی ہوئی اس پا میدان درنا جواب دا دے پیغور اخلم و تاراتا وکڑل کنزل راتا غلطی ہوئی اس پا میدان درنا جواب دا دے پیغور اخلم اللہ دی وکڑی منصور پا گوتو ورغللے درنا خوارانو حسابونای بلانو رخلم اللہ دی وکڑی کا منصور پا گوتو ورغللے درنا خوارانو حسابونای بلانو رخلم اوس دی دا اغیارو سر ٹیٹ کڑائی دے پگڑائی تا قائدہ محترمہ یا زور دا عالمانو دخکار اکڑلو نڑائی تا قائدہ محترمہ و قائدہ محترمہ قائدہ محترمہ زار قائدہ محترمہ زار پتا میان دی مسلمانا کلائی زیڑ پگڑی والا زرتمو یہیلو ترجمانا کلائی زیڑ پگڑی والا دخمن دے پزلزل دی مخامخ تی ناکامیتا قائدہ محترمہ دخمن دے پزلزل دی مخامخ دی ناکامیتا قائدہ محترمہ یا اوز دی دا اغیارو سر ٹیٹ کڑائی دا پگڑیتا قائدہ محترمہ یا زور دا عالمانو دخکار اکڑلو نڑیتا قائدہ محترمہ و قائدہ محترمہ قائدہ محترمہ زار قائدہ محترمہ انشاءاللہ خوب نوینما چی اقتدار بد رحمت وی برگ جنڈے نغمے شروع دیوا خکولے قانون بشریت وی خکولے قانون بشریت وی زر بیا بدا عزت ٹکرائی پسر شی ملالیتا قائدہ محترمہ زر بیا بدا عزت ٹکرائی پسر شی ملالیتا قائدہ محترمہ یا زور دا عالمانو دخکار اکڑلو نڑیتا قائدہ محترمہ یا اوز دی دا اغیارو سر ٹیٹ کڑائی دا پگڑیتا قائدہ محترمہ یا زور دا عالمانو دخکار اکڑلو نڑیتا قائدہ محترمہ و قائدہ محترمہ قائدہ محترمہ زار قائدہ محترمہ زار جبادی تورا عمریدا زکا باطل زن لڑزیگی زار سپر تا کسپینا مانے کے قائدتا بندی غگیگی زار قائدتا بندی غگیگی
تیار دی هر کار کندی دا سرونو قربانی تا قائدہ محترمہ تیار دی هر کار کندی دا سرونو قربانی تا قائدہ محترمہ و قائدہ محترمہ قائدہ محترمہ زار قائدہ محترمہ یا اوس دی دا اغیارو سٹیٹ کڑای دا پگڑای تا قائدہ محترمہ یا زور دا عالمانو دخکار اکڑلو نڑای تا قائدہ محترمہ و قائدہ محترمہ قائدہ محترمہ زار قائدہ محترمہ وچیر قرار یہ منگ نکڑو دلتا دا کفر ایجنٹانا زر اللہ در کڑے بصیرت دے تیو فضل دا رحمانا زر تیو فضل دا رحمانا یا پنرا ہر میدان کی دی مجبور کا سلامی تا قائدہ محترمہ پنرا ہر میدان کی دی مجبور کا سلامی تا قائدہ محترمہ یا زور دا عالمانو دخکار اکڑلو نڑی تا قائدہ محترمہ یا اوس دی دا اغیارو سٹیٹ کڑای دا پگڑای تا قائدہ محترمہ یا زور دا عالمانو دخکار اکڑلو نڑای تا قائدہ محترمہ و قائدہ محترمہ قائدہ محترمہ زار قائدہ محترمہ زارگر سے گاس کا گڑے گرانا ذریعے پزڑونو بادشاہی دا وشمیل ریڈر پتنگانا کل مسکا دے رحمتی دا کل مسکا دے رحمتی دا جانانا ما منصور مروہ سریخ غلام تا قائدہ محترمہ جانانا ما منصور مروہ سریخ غلام تا قائدہ محترمہ قائدہ محترمہ قائدہ محترمہ زار قائدہ محترمہ یا اوس دی دا اغیارو سٹیٹ کڑای دا پگڑای تا قائدہ محترمہ یا زور دا آل دی خپلی جماعتی ترانی دی پار سپیشل فرمائش کڑای دا دیر گران دیر محترم مولانا رضوان اللہ بنوری آب خواجہ خیل آواز منصور مروت ریکارڈنگ السیا اسٹوڈیو لکی مروت والسلام یا اوس دی دا اغیارو سٹیٹ